ترکی ءَ کوئلہ یک کھاݨ ءَ دھماکو ءِ نتیجو ءَ گھٹ میں گھٹ 28 مائنر مرتھ شونگاں۔ اوں سویں دومی زیر زمین ایاں تائیں ملبو شیرا پھاسی ہی ہیں۔ ہمار کھشغ لائے امدادی سرگرمی جاری ہیں۔ اے ایف پی ءِ مطابق وزیر صحت فرحتین کوکا وہی ٹویٹ ءَ بدانتا کہ 11 ودھیک مردمار زندہ کھشچنگ ہیں۔ ہماہی اسپتال ءَ علاج رامبی ہوئیں۔ ترک وزیر داخلہ سلیمان ءَ بحر اسود اش جڑیں صوبو بارتین ءِ اماسرا ضلعو ءَ جائے حادثو سرا فوری پہچ اش پٹھا صحافیاں بدانتا کہ مار افسوسناک صورتحال سامو کنئی ہیں۔ جو وقتا دھماکو بھی ہے، ہما وقتا مجموعی طور سرا 110 مزور مائنر اندرا موجود ہیں۔ ہمائی ہم چھیئے وہی مدد ءَ باہرا دراتکوں اور چھیار ریسکیو کہیا کشچیش۔ ہمائی ہمیں حال ءِ تصدیق کہیا کہ نید 50 مردم مائنر اندر ءَ دو مختلف جگہیں سرا پھاسی ہی ہیں، جیکو سطح زمین اش 300 اوں 350 میٹر جہلاں تھا۔